بلوچستان ءِ دمگ تربت ءَ عید ءِ براکانی نہاد گیش بوتگ۔ براکانی نہاد ءِ گیش بوگ ءِ سبب ءَ ہریدار تکانسر اَنت۔ اے درگت ءَ دلگوش کنیں رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ دلوتانی پڑیا دلوتانی گرانی ءِ سوب ءَ کیچ ءِ مھلوک ءَ قربانی ءِ واستہ دلوتانی زورگ ءَ پریشان بوتگ اَنت۔ تربت انتظامیہ ءُ بلدیہ ءَ پسانی پڑیا ورگی آپ ءُ گاڑی ءِ پارکنگ ءِ انتظام نہ کتگ اَت۔ قربانی ءِ دلوتانی گرانی ءِ باروا مھلوک ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ ادا وا چی عید بوگا ایں، پس وا سک سک بے احتیائی گرانیں، غریب مردما غریب ہمچے گنجائش نیستیں۔ او پس ءِ قیمت چہ آسمان ءَ شتا۔ او تقریباً باید انتظامی دگہ اے دگہ ہنرے بکناں، چو عام مرد و غریب ہچ قربانی کت نہ کنگا نیاں۔ پس زورگ نہ بی، ادا غریبیں مردم پس زرت نہ کن۔ ادا غریبیں مردم بھی قربانی کت بھی نہ کن۔ انو پس مہنگا ایں اور کس زرت نہ کن۔ غریب و چونیا زرت نہ کن، سیرین و زرت کن۔ پس گران ایں، ادا تو گندے ادا رش نہ بایدیں۔ اگر سستا بوتیں اکسا تو تھی قربانی پس زور قربانی کت کو۔ غریبانی وجہ بے روزگاری وجہ چہ، مال گرانی وجہ چہ، غریبان بلکیں کا ہما گنجائش نگی پوریں عیدی پوتا بگراں۔ بے روزگاری ایں۔ بایدیں کہ آنن توکا روزگار بہ بی، آنن توکا چیز بہ بی، آ لازم پوتا عیدی زوراں۔ مال مہنگائی ایں، مال اگہ لوگا داشت کت نہ کناں اور یہ وڑا چہ مال زرت کت نہ کناں، مجبوراں کہ آوانی پورے نہ بی۔ پہ کہاں چہ ڈناں۔ اے وارینتگیں پساں، داشتگیں پساں۔ علاقہ نوں کولواہ ءِ کاں، پسنی ءِ کاں، گوادر ءِ کاں، مند ءِ کاں، زامران ءِ کاں، کجا کراچی ءَ سندھ ءَ چہ پیداگاں، اب چوکی ءَ چہ پیداگاں۔ ہر جاگہ ہنچیں ہنچیں پس پیداگاں کہ گپ ءَ مجاں۔ پس ہمے واسطہ مہنگا ایں، پدا قربانی ایں۔ وائرس ءَ ما اسپرے کنگا ادا کہ ای کستیں جراثیم پساں چہ انساناں منتقل بی، لہذا ای لائیو اسٹاک ٹیم ادا پیڑی آتکا، افسر کار کنگا ایں اور ادا اگا پیڑی والانی یک مسئلہ چیزی ہستی لائیو اسٹاک ڈپارٹمنٹ کو ما شیئر بکناں۔ ہر وقت مئے آفیس ایشانی واسطہ پچیں، ہاسپٹل پچیں، کار کنگ واسطہ ما تیار ہاں۔ سنت ابراہیم ءِ ادا کنگ مسلمانانی مذہبی دودے، بلے گران بھائی ءِ وجہ ءَ بازیں مردماں مزنیں پسے بجاہ ءَ کسانیں پس زرتگ۔ وش نیوز، تربت۔